سویر دا میں او کھیر چا تے ڳیا، ٻاہر لتھی ہے تے بے بھیڑ تھی۔ اچھا۔ اے لت کجھ چھڑاوݨ ڳیا، ایندے چوں آکھا تے وی اے اکھڑی کھڑی ہے، پتہ کیا رولا ہے۔ بس یار، میں بھنی۔ یار، کم تاں تہاݙا ہی نا سائیں۔ بھنی، اے تاں میں نہیں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ بندے۔ جی ہاں سائیں۔ اور ارے سر نال بیٹھ، بیٹھو۔ بیٹھو۔ ٻلھے نے سائیں، ٻلھے نے۔ اچھا سائیں، او تساں ہی کرو نا پہلے۔ گھر خرچہ پہلے خرچہ ݙو والے، انہاں گاہکاں دی ڳالھ سݨے۔ ٻال، تساں تاں اٹھے لے گھر تہاݙے تاں کنی پکدی پئی، گوشت پکدا پئی۔ اساں ہی بھا لاوݨی نہیں لاوݨی۔ پہلے تاں میرا حساب کرا، میرا حساب کر۔ میݙی رن کھاندی، میں تو حساب پہلے میں کو 5 بجے میں گھر فون کرنا۔ او یار، پہلے حساب تاں کر، تیݙے بچدے ہن۔ 13 سال تھی ڳئے توں کھیر چیندا کھڑے، میرا موٹر سائیکل بھنی کھڑے، ڈرم بھی بھنی کھڑے، کھیر اڄ توں لت بھنوا تے ٻیٹھے۔ یار اللہ بھنی، میں تے کائنی بھنی۔ اللہ سن توں تیری لت بھنی اس۔ ٹٹھے توں مار دس، ݙیکھ تے چلا ڳا سکوٹر۔ میں تو کو آکھݨ لڳا 13 سال کوئی نویں سکوٹر گھن تے ݙو چا نویں گھن۔ تساں ہی آہدے وے گاݙا گھیل ونڄ، گاݙا گھیل ونڄ۔ بھا لو اساں۔ گاݙے کوں بدلا تے ݙو چا، جا لتاں بھنواوݨی تاں ول ݙسو۔ جے ساکوں شہادت کرݨے تے ݙو چا کوشش کرو۔ بھی ہک تاں توں کوئی گھنٹہ ہو جیڑھا توں کھیر چا تے نہ رستے چ۔ یار حرام میݙے واسطے۔ یار کھیر کھٹ ویندے کرا۔ گند تساں ہوندے نا، آپاں تاں ہوندے ڈپٹی تہاݙی اساں بھگتا ݙین ڈرم کھڑا ݙیندے۔ تہاݙا آکھݨ ایہو ہی نا۔ کھیر توں کھٹ ویندے۔ آپ دی ڳالھ کرے سو کرے نے۔ ہݨ تساں پہلے آ بھائی آئے ٻیٹھے، کارکن دی ڳالھ کرو، روپیہ 1000 ݙیو نا، میں گھر بھیجنا۔ کیڑھا بھائی؟ بھائی آئے ٻیٹھے، انہاں دی پہلے ڳالھ سݨو، ڳالھ صاحب۔ اے اتھاں پروں۔ اے گدل توں نہیں ککری نہیں کڑی۔ پٹھے پاوݨ توں دیر کرݨ پئے۔ چپ کر بھائی۔ سویرے کھیر نہیں چاوݨا۔ او بھائی چا گھنے۔ اوئے لالا ڳالھ سݨ میری۔ توں جو کھیر چانے، انہاں دا کݙݨ دا حساب لا۔ انہاں دا سائیں کیتا اے، تریجھے، پہلے مہینے جیڑھا کپائی توں بعد پئی او، کݨکاں توں بعد پہلا بندی والا مہینہ ہے۔ ہاں۔ اݙاݨ تساں میکوں ݙتا ہے 6070 روپیہ ݙتا ہے۔ میں نہ ونڄ تساں انہاں آکھیا بھی اساں حساب کٹھا ہالی ونڄݨا ݙے، حساب ہک نہیں کریسوں۔ اچھا۔ تے میں انہاں ول نہ میکوں آکھیا نہ حساب تھی ہے۔ کھیر تہاݙے لکھی تاں میں تہاکوں میں ݙینا نہ۔ کرݨ تیرے حساب ہوندے۔ اے میرے لسٹ ودی ہے۔ اے ݙیکھو نا، اے او پہلے میرے حساب ہے۔ میں تے ہی نہ تہاکوں لکھوا کے ݙے ݙینا۔ بولو ناں کیا بھائی جان؟ کرڑے دے سر آلیا۔ ناں تاں ݙسو نا سائیں۔ بھائی جان، کاپی ݙیکھو، ناں لکھیا نا پیا۔ ݙیندی او تیری ذال آئی، کاپی کیا لکھی کاپی تے تاں بڑے ناں لکھے پئے نا۔ ایندی ذال ݙیندی سائیں، کھیر بھر تے۔ ذال تے کہیں دا ناں کم نکل۔ او بھیݨ ساݙی کیڑھی نکل، تیری ذال نہیں، کیڑھی بوہے چوں نکل کھڑی ہے، ݙیکھ نو کھیر تھی۔ اچھا، تیکوں یاد ہے؟ تیکوں یاد ہے؟ جی۔ کھیر کو پیسے تیں گھدے ہوئے؟ بھائی جان، او جیڑھا کھیر چیندا رہ ڳئے، 4 مہینے دے پیسے میکوں نہیں ݙتے، بلکہ کھیر اے بند کر ڳئے۔ ایہو جو ہا؟ جی ہاں۔ میں تو کہا کہ میکوں تاں پہلے ٹورو۔ تیکوں کیݙوں ٹوروں، قرضے والے بوہے تے ٻیٹھے، تیکوں سے جوان کوں ٹوروں۔ کھیر چاچا جوان پیندے۔ ہاں بھائی جان، تیݙا تے ایں کاپی تے ناں نشان، او تاں میݙے ایں کاپی تے میݙے ݙیکھݨے مر ڳئی۔ توں آ ڳئی حساب کرݨ۔ اے کاپی جو نویں گھن کے جے ول نہ تاں ٻئی کاپی ݙے ݙیو، ٻئی کاپی چواؤ نا، میرے کول لکھیا پئے۔ اچھا، 4 مہینے تھی ڳئے تیݙا ایں بندے حساب نہیں کیتا۔ جی۔ کیوں بھنے وطن؟ استاد جی، ڳالھ سݨ یار، میں آکھاں نہیں، ساݙی بھیݨ ݙیندی رہ ڳئی، گھر والی۔ اے پیسے نہ ملے۔ اوکوں میں لکھ لکھ تے ݙیاں نا، متھائی کرے۔ کیریں دا لکھا گھر ہے۔ اے تیکوں پی ڳئے یار، او نال نہیں ودا نا لکھا۔ ہاں، یہ ݙٹھا نا سی استاد جی۔ لکھاؤ بھائی، پڑھو۔ اس طرح نال جی۔ لکھاؤ کتنا تیرا حساب کتاب، تیرے حساب وچ کتنے، ݙسو۔ یار، اے ݙیکھو، آپ روڈ تے، آپ بانٹو منجی۔ گھنو سائیں۔ 14 مݨ 37 کلو۔ خالد بکا تے کاپی۔ اتوں ناں نشانی ختم ہے ویلے ݙیکھو۔ اے مٹی پئی وے۔ گھنو۔ کیا پڑھݨا آندے وے؟ میں تہاکوں آکھا، اے ٹوبھا چھوڑ ݙو، نہ تاں برول ویسوں۔ اے موٹر سائیکل وچ ایسوں۔ ایݙے ݙیکھو۔ کتنے سے بݨے ودے وے؟ ایݙے ݙیکھو۔ بھائی یار، 14 مݨ 75 کلو کھیر ہے۔ توں میرے نال حساب کرݨا رجسٹر چا تے کہ اڑونا توں گتے چݨنا ہے؟ ایݙے ݙیکھو۔ بھائی جان، اے میں گھر والی کوں سوہݨا لکھ تے ݙیاں نا۔ روڑی توں چا تے گتا آ ڳیا سی، میرا حساب کرو، حساب کرو۔ بھائی جان، اے نویں کاپی گھدی، اے ہی خراب کر دی، ہی مردار۔ ہݨ اݙا ݙیندا، اندھاری آ ڳئی، بھی اݙ ڳئے کاپی۔ تے کجھ یاد نہ کر، پاگلا۔ میں سائیں تہاکوں ݙس نہیں تاں۔ تساں جیویں آکھیا پہلے منٹ توں حساب۔ السلام علیکم۔ بھلا تھی وی آنا پیا، ویسے تھوڑا جیہا حساب تھیندا پیا۔ بعد میں سائیں کول پیسے گھن تے آنا پیا، تساں اڄ کجھ دال پکا ݙیو۔ ساویاں مرچاں چھوڑو، اڄ ایویں تڑکا لا ݙیو۔ تساں بھائی جان کیڑھے رستے نال آئے وے؟ ہاں، ہاں، میں آوے نا شام کوں۔ گھروں آئے ہیں، ایݙوں روڈ نال۔ او رستہ چلو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، منٹ ہی پتہ ہے جگہ۔ پر حساب ہی کائنی میرے کول۔ بھائی، آپ دی کاپی چواؤ نا پہلے والی۔ اے تے کاپی نویں کیتی ہے نا ہݨ۔ بلواؤ بھائی جان، اے کاپی نہیں تہاݙی۔ اچھا، کیڑھے سن؟ سن ݙیکھو، ایں کاپی دا اے کیڑھا سن ہے؟ بھائی جان، اے تاں ہے 2013۔ 2013 والی، تساں جیڑھا نا 2017 والی ڳولو نا بھائی جان۔ او کاپی ڳولو۔ ایکوں آکھ ڳولے نا، اے کہندا اندھاری جو اݙ ڳئی۔ کٹھا مویا کہ نہیں، اݙا کہ نہیں۔ سائیں، او بھائیاں تاں کاپیاں تک میں ناں لکھے نہیں ودے، اے شربو دا لکھا ودے، اے مینے ترکی دا۔ سائیں، ایندی گھر والی آکھے میں کتھے لکھی لکھ کے، میں ول کل لکھے نا سائیں۔ پہلے میں تاں چالو ہے، تساں بݨا گھنو آپ ہی سارا۔ پیسے کتنے کتنے کھڑے؟ پیسے ان ݙتے نا۔ اے رکھو نا۔ اے لکھو پن پیسے۔ 27 تھیلے ہن، ٹکڑے دے پیسے بݨاوݨے۔ پیسے بݨاوݨے 350۔ کتنے سائیں؟ 27۔ 22 تھیلے ہن سائیں، 27 نہیں، 22 تھیلے لکھو، 22۔ ٹھیک ہے سائیں، ٹھیک۔ 22 تھیلے۔ 22 سائیں، 22 تھیلے۔ جی، جی۔ 22 تھیلے ہن، تساں 27 لکھو۔ ݙسے کرا نا، تہاکوں کیوں نہیں ݙسݨ آ رہا یار؟ 22، ہاں، 22۔ اے بݨا، پیسے بݨا۔ 9003 روپے۔ 22 تھیلے۔ جی، 675 روپے نا تھیلے، تھیلے دا ریٹ ہے۔ بے پیو تیرا بھرے سی، 1350 دے تھیلے دے۔ 22 تھیلے آ کے 9000۔ اے تاں تیں میکوں نقصان ݙتے، میں اٹھ نہیں سڳدا کھڑ توں، تاں تیری لت ٹوٹی ہے۔ بھائی یار، صحیح صحیح ریٹ، صحیح صحیح لگا، اچھے لگا، صحیح صحیح لگا۔ بھائی جان، تیرے کول 22 تھیلے، تیرے کول پنج او کر تاں صحیح، کیا رولا مچا بھائی؟ بھائی جان، 29700۔ او یار، کیا رولا کیا ہے؟ ڈٹھا لت ٹوٹ ڳئی ساݙے دی۔ بس لت ٹوٹ ڳئی، بس لت کوں سدھا کری رکھ بھائی سائیں، اے تاں میرے کول تڑے دے۔ سویرے دی ٹوٹ سی۔ اچھا، ڳالھ ہے بھئی 29700 بݨ ڳیا تے نقدی پیسے تیرے کول کتنے؟ نقدی پیسے بھیا، ایں ݙتے ہن بس ہک ݙتا وی 500 روپیہ۔ 526 روپے ݙتے نہیں، یاد ہن تیکوں؟ بھائی کریم دی ڈبی تیری ذال گھدی آئی۔ او یا کہ گھدی آویں، میں چاہ دی پتی دے نال وچ ݙے ڳیا میں۔ 1800 دی آئی۔ جی ہاں۔ اے چیتا کائنی؟ اوئے بھال ڳئی تیکوں تاں او کھیندی رہ ڳئی بھئی میرا جوان پاؤڈر مکائی۔ پاؤڈر نہیں، پاؤڈر نہیں، ہوا کہ کریم گھدی آویں۔ سوہݨیاں تاں بݨدیاں۔ چلو، 1800 آ ڳئے۔ ہاں۔ 500 نقدی، 526 روپے۔ آ تاں ویندی ساݙی تقدیر ہر ویلے لتاں ہی بھنواؤں۔ ایویں ہے، صحیح لکھو جا۔ لتاں ہی بھنواؤں۔ ایہو جی نوکری دی سارے جمع کروں۔ سارے جمع کرو۔ اچھا، تیݙا کتنی کھیر ہے؟ 9۔ 9 مݨ 75 کلو کھیر ہے میݙا۔ ہک سائیں کریم دی ڈبی لکھا ہے۔ منہ کالا تے چٹا جیڑھا بریم ہوندن۔ بھائی جان، 9 مݨ تے 75 کلو تیݙا بݨ ڳیا 5400۔ تیݙے تاں ناں لڳدن توں حج تے۔ یار، 5400 روپیہ کیݙوں بݨ ڳیا؟ ایں تاں پیسہ ہک نہیں ݙتا میکوں، کیݙوں 5400 بݨ ڳیا میرے ناں؟ تیں ݙسیا نا میرا 9 مݨ 75 کلو کھیر ہے۔ میں یار، ولے حساب جیڑھا نا صحیح کراوے۔ او ٹکڑیاں دے پیسے میں نہیں گھن آیا ویں۔ میں جیویں میں استاد نے منہ ݙیندا رہ ڳیا، جیویں تساں اے یار، جو کھاندا رہ ڳیا، ایہو رستے ہی کھاندا رہ ڳیا، میرے کول کائنی پہنچائے نے پیسے۔ ساکوں عادت ہی کائنی کھاوݨ دی۔ اساں 20 سال مکتے پئے ہیں تے ہیں ݙودھی نال کم کریندے پئے ہیں۔ ہݨ تہاݙا رولا تے ایویں بھئی کاپی تہاݙی ہے کائنا۔ تساں او کاپی ڳولو۔ حال میں بھائی جان تیݙے کھیر دے بݨے 9 مݨ 75 کلو دے 6525 روپے۔ یار، او بݨے ہن، میں کہنا، او پیسے وچلے کیڑھے ڳئے؟ 9 مݨ تے 75 کلو کھیر جو ہے، اوندے پیسے تے ایہو کھا ڳئے۔ سائیں، میں ٹوٹل بݨائی ٻیٹھا سائیں۔ یار، میرے کول تاں کائنی بچے نا۔ ایکوں ولے ڈھڳی ویچ، لیلا ویچ، اپݨا کھاتہ کلیئر کرنا تاں میں نہیں میرا کھیر چاوݨ۔ تیݙے ناں لڳ ڳئے سائیں، کم سے کم۔ میکوں نہ کھائے ول دوبارہ۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ہݨ لتاں بھنوا چھوڑی بھئی، آ تہاݙے اساں کیا کرنا ہے؟ بھا لاوݨی ہے سب دے سر کوں۔ 1800 کریم والا تے 600 نقدی گھدئی۔ لوک ہی ساݙے تے کھلدن۔ اڄ کنوں بعد آویں توں کھیر چاویں۔ چاہندے نہیں اساں۔ کھیر ݙاڈھا جوڑ تے پوا تے ݙیساں۔ اے چنڳا ڳالھ ہے جو بھئی ہݨ پیسے سارے 25582 روپے تیں ݙیوݨے ہن۔ بلے بلے جو کجھ کرے کھیر دے۔ یار زمین، کھیر ویچے سے زمین ہی ویچ تے ݙیوں پیسے تے۔ چھوڑو یار۔ لے توں کٹا کالا لکھ۔ لیکھا تھیسی، اے لیکھا تھیسی۔ توں یار لکھو، ایݙے لکھو، میری کاپی لکھو، میری کاپی تے قرضہ میں کاپی لکھو، کاپیاں میں نہیں بیٹھا حساب بیٹھے کرنا۔ چلو، چلو۔ ہݨ اے یاد رکھیں، ہݨ کھیر چاوݨ نہ آویں پرسوں۔ میں نہیں آنا، آپے میرا استاد آ، ٻیا بندہ لا ݙیسی۔ ساݙی تاں لت ترٹ ڳئی۔